چاگردی گل رائزنگ یوتھ آف بلوچستان ءِ چیردستی ءَ گرلز ماڈل ہائی اسکول ءَ اسٹریٹ آرٹ پینٹنگ ءِ مقابلہ ءَ برجم دارگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ تربت ءَ رائزنگ یوتھ آف بلوچستان ءِ چیردستی ءَ گرلز ماڈل ہائی اسکول ءَ اسٹریٹ آرٹ بزاں دیوار ءِ سرا پینٹنگ ءِ مقابلہ برجم دارگ بوت۔ مکران ءِ آرٹسٹاں بہر زرت ءُ وتی بودناکی پیش داشت ءُ وتی جوڑ کتگیں عکسکاری ءِ بابت ءَ مردماں سرپدی دیگ بوت۔ آرٹسٹاں ءُ آر وائی بی ءِ چیئرپرسن زرگل زبیر ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ یک کسانی لیولی ءَ اسٹریٹ آرٹ کمپٹیشن ایر کتا، صرف اشانی پروموٹ کنگ ءِ واسطہ کہ اشانی واسطہ گیش ءَ گیش پلیٹ فارم پچ کنگ بہ بیت، چہ گورنمنٹ آف پاکستان نیمگا، گورنمنٹ آف بلوچستان نیمگا۔ اینو زمین پریات کنگ ءَ بگلا کتگاں اے درچک چیزاں کہ منا درچک منی توکا گیشا چہ گیش درچک بہ کشی تاکہ من زندگ بہ بیں۔ مئے لینڈ ءِ سرا ایئر پولوشن، ما ہرچی جو انڈسٹریز استاں، اے جو فیکٹریز استاں، وہیکلز استاں، اے سجا مئے ایئر پولوشن ءِ گوما افیکٹ کننت۔ ایشانی باز کاز استیں۔ اے شو کنگ ءَ ایئر پولوشن، ایئر پولوشن، ہوا کی آلودگی، اے انسان ءِ واستہ باز نقصان دہ ایں۔ گورنمنٹ گرلز ماڈل اسکول ءِ پرنسپل شبیرہ بلوچ ءُ لاہور ءَ چہ اتکگیں چاگردی راہشون آسیہ جاوید ءَ گوشت۔ سو بیسیکلی پہلی دفعہ تربت آئی ہوں کراچی سے، اور وہاں سے اور یہاں کا مطلب ماحول بہت ڈفرینٹ ہے، اور جو بلوچستان کے بارے میں اسٹیریوٹائپس ہمیں مطلب بتائے گئے ہوتے ہیں کہ ایسا ہو جائے گا، یہ پہننا ہے، یہ لڑکیاں باہر نہیں جا سکتی، اس لحاظ سے تو کمپلیٹلی ڈفرینٹ ہے یہاں کا ماحول۔ ماڈل اسکول ءِ اے وال کہ شما سلیکٹ کتا، اے انچیں جاگہ ایں کہ یعنی ادا یک عام روڈے، یک خاصیں عام، یعنی سرکاری تمامیں آفس وغیرہ ہاں کہ گاڑی یا موٹر سائیکل یا کجا مردمے چداں کہ روا لازماً اے وال ءِ سرا یک نظرے پڑی۔ پینٹنگ یک ازمے، اے ازم ءَ چہ مردم وتی مارشتاں درشان کت کناں ءُ چاگردی جیڑہانی بارہ ءَ سرپدی دات کناں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔